نحمد ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرة عيني بك يا رسول الله صلى الله عليه واله وسلم قابل ساده ترام عزيز طلبه ايد الله پیتھی قران تراپی قران هلن علاج بالقرآن و سنة طب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دے نشست وچ گردیاں دی تمام بیماریاں دا روحانی علاج دسنا ہے قرآن کریم دی سورہ حامیم سجدہ دی آیت نمبر 44 نو 111 واری پڑھ کے پانی تے دم کر کے صبح و شام مریض نو تا شفا پلاؤندے رہو اولا حدرشری پڑھو حسب حیثیت وقفے وقفے نا صدقہ بھی دندے رہو ان شاء اللہ گردیاں دی تمام بیماریاں تو اللہ پاک شفا عطا فرماؤں گے اللہ سن دی بارگاہ چ دل دی گہرائیاں چ دعا ہے کہ اللہ سنیا اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا انتہا تمام بیمار زندہ انساناں جانوراں پرندیاں نو شفائے کامل عاجلا عطا فرمائیں اللہ اکبر کبیرہ اللہ بس تو باقی سب حوث وما علینا الا البلاغ المبین